محترم عزيز دوستو، الله تعالي انسان ۾ ڪاوڙ به رکي آهي ته انسان ۾ محبت ۽ پيار به رکيو آهي. ڪيڏي مهل ڪاوڙ ڪندو، بگڙيو ويٺو هوندو، ڪيڏي مهل وري محبت ۽ پيار ڪندو. اهي ٻئي انسان ۾ خوبيون آهن، اهي الله سائين رکيون آهن. پوء ٻهراڙي جا ماڻهو هوٽلن تي اوطاقن تي ويٺا هوندا ڪچهري ڪندا ته بابا ڪاوڙ نه ڪريو، ڪاوڙ حرام آ. ڪاوڙ ته الله سائين جي نعمت آ. ڪاوڙ جي ڪري ته ماڻهو غيرت ڪندو آ. ڪاوڙ نه هجي ته ماڻهو غيرت ئي ڪونه ڪندو. شريعت ۾ حڪم آهي ته ڪاوڙ تي ڪنٽرول ڪريو. اهو حڪم ڪونهي ته ڪاوڙ نه ڪريو. ڀلي ڪير بيل ڪري ڪاوڙ نه ڪريو. اهو ڪٿي جو انصاف آهي ڀا؟ ڀلي ڪير گهر جا ٽپڙ کڻي وڃو ڪاوڙ نه ڪريو. ڪاوڙ ڪبي پر شريعت ۾ حڪم آهي ته ڪاوڙ تي ڪنٽرول ڪريو. ڪڏهن ڪڏهن ماڻهو ڪاوڙ ۾ اچي ويندو آهي بندوق کڻي مارو ماري وٺندو، قتل ٿي ويو، خون ٿي پوندو آهي. اهو ئي ماڻهو گرفتار ٿيندو، جيل ۾ ويندو، پوء روئندو ته منهنجي ضمانت ڪرايو. پهرين ڪم غلط ڪئين ڪاوڙ ۾، آپي کان ٻاهر نڪري ويو، ڪنٽرول نه ڪري سگهيو. ڪڏهن ڪڏهن انسان ڪاوڙ ۾ اچي زال کي طلاق ڏئي ڇڏيندو آهي، پوء وري شام جو روئيندو آهي. اهو تڏهن ٿيندو آهي جڏهن ڪاوڙ تي ڪنٽرول نه ڪري سگهيو، آپي کان ٻاهر نڪري ويو. ڪاوڙ ته انسان جي خوبي آهي. ڪاوڙ جي ڪري ته ماڻهو غيرت ڪندو آهي. اها جدا ڳالهه آهي ته اڄڪلهه اسان پئسن جي لالچ ۾ جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي به ڪونه ٿا ڪريون. جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي به نٿا ڪريون پئسي جي لالچ. مايون ويون آهن پئسا ڪڍائڻ. ٽنڊي ۾ ماتليء ۾ ڊوائيس تي جيڪو آڱوٺا ويٺو هڻائي سو ميگهواڙ آ يا ڪولهي آ. هاڻ اهو اسان مسلمانن جي مائيء کي ٻانهن مان جهليو آڱوٺا ويٺو هڻائي سمجهو. اسان جي مسلمان جي نياڻيء جو هٿ ڪولهيء جي هٿ ۾ آهي، ميگهواڙ جي هٿ ۾ آهي، هڪڙي ڀيل جي هٿ ۾ آهي، پر اسان کي ڪاوڙ ڪونه ٿي اچي، ڇو ته اسان کي لالچ آهي پئسي جي. انگريز ۽ يهودي ڪتي پئسن جي لالچ ڏئي مسلمانن مان غيرت کي ختم پيو ڪري. نه ته غيرت اهڙي شيء هئي جو ڪروڙ روپئي کي ماڻهو مٽي ڇڏي پر غيرت مان هٿ نه ڪڍي. اها 15,000 ۾ وئي هلي. اسين هوٽل تي سگريٽ ٿا پيون، مايون اسان جو پئسا پيون ڪڍن ۽ اسين خوش پيا ٿيون. مون کي ٻڌاء ته هيء قوم وڃي ڪيڏانهن پئي؟ هن قوم کي سمجهايون ڪيئن؟ ڪيڏانهن پيا هي ماڻهو وڃن؟ جنهن نبيء تي توهان ۽ اسان ڪلمو پڙهيو آهي، ان نبيء ته ڪافرن جي نياڻي جي مٿي تان به چادرون وڌيون ته ڪافر جي نياڻي جو به مٿو اگهاڙو نه هجي. اهو ته نبيء جو سبق هو. اتي نبيء تي ڪلمي پڙهڻ واري اڄ بازار جو سينگار آهي. اڄ روڊن تي ڊانس پئي ڪري. ڇا مسلمان قوم جو اهو لڇڻ آهي؟ ڇا مسلمانن کي سندن نبيء اها تعليم ڏني آهي؟ منهنجا دوستو، ڪاوڙ جي جاء تي ڪاوڙ ڪبي. جتي ڪاوڙ ناهي ڪرڻي اتي ڪنٽرول ڪبو. ڪاوڙ جي مقابلي ۾ انسان ۾ الله سائين محبت رکي آهي، پيار رکيو آهي. محبت ۽ پيار هڪڙو فطري آهي، ٻيو عقلي آهي. فطري محبت اولاد سان، فطري محبت گهر واريء سان، فطري محبت ماء پيء سان، فطري محبت ڀائرن سان، ڀينرن سان، رشتيدارن سان، مٽن سان، مائٽن سان، عزيزن سان، قريبن سان، چاچن سان، مامن سان. اها فطري محبت آ. هرو ڀرو به توهان ڪندؤ ۽ توهان کي اها محبت آهي. تون پنهنجي پٽ کي کڻي ڇاتيء سان لڳائي چميون ڏيندين، ڀلي ڳوٺ کي نه به وڻي، پر توکي وڻندو. اها فطري محبت آ، رت ۽ رشتو آ. ٻي آهي عقلي محبت. عقلي محبت الله جي ذات سان، عقلي محبت رسول جي ذات سان، عقلي محبت الله جي قرآن سان، عقلي محبت عالمن سان، عقلي محبت الله جي ولين سان، عقلي محبت مسجد سان، ڪلمي سان ۽ قرآن سان. اها عقلي محبت آهي. اولاد سان، ماء پيء سان، ٻچن سان اها فطري محبت آهي. الله سان، رسول سان، ڪلمي سان، قرآن سان اها عقلي محبت آهي. انهن ٻنهي محبتن ۾ عقلي محبت طاقتور آهي، پاورفل آهي. جڏهن ٻنهي جو ٽڪر ٿيندو، عقلي محبت ۽ فطري محبت ۾ جهيڙو ٿي پيو، ٽڪراء ٿي پيو ته عقلي محبت غالب ايندي، فطري محبت شڪست کائيندي ۽ ان جا ڪئين مثال موجود آهن. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جنگ بدر ۾ مسلمانن جي فوج ۾ آهي. ان جو پٽ اڃا مسلمان ڪونه ٿيو آهي، ڪافر آهي، ڪافرن جي فوج ۾. جنگ ختم ٿي، موٽي گهر آيا. حضرت ابوبڪر جي پٽ پنهنجي پيء کي چيو، بابا! جنگ ۾ تون غافل هئين، منهنجي ڌڪ جي وجهه ۾ هئين. جيڪڏهن آئون تلوار هڻان ها ته تنهنجو سر قلم ٿي وڃي ها، پر مون توکي ڇڏي ڏنو ته بابو آ. حضرت ابوبڪر جواب ڪهڙو ڏنو؟ چي تو برابر ڇڏي ڏنو، پر مون توکي ڪونه ڏٺو، جي منهنجو نظر پوي ها توکي، توتي نظر پوي ها ته آئون تنهنجو سر قلم ڪري ڇڏيان ها، آئون اهو ڪونه ڏسان ها ته پٽ آهي. منهنجو ذهن اهو هو ته تون رسول جو دشمن بنجي ڪافرن جي فوج جو سپاهي ٿي آيو آهين، ابوبڪر توکي ڌڪ هڻي اڏائي ڇڏي ها. پٽ سان محبت فطري آهي، رسول سان محبت عقلي آهي. عقلي محبت غالب پئي اچي. احد جي جنگ لڳي، مديني ۾ ڳالهه مشهور ٿي وئي ته رسول الله صلي الله عليه وسلم شهيد ٿي ويا. ڪوڙي خبر اڏي. مديني مان هڪڙي مائي ڊوڙندي اچي احد جي ميدان ڏانهن. رسول جو حال ٻڌايو. رسول جي خبر ڏيو ته رسول جو ڇا حال آهي. ڪنهن ماڻهو ٻڌس، سڏ ڪري چيس، تنهنجو پٽ شهيد ٿي ويو. چيائين، خير آ، رسول جو حال ٻڌايو. ٻئي سڏ ڪري چيس، تنهنجو مڙس شهيد ٿي ويو. چيائين، خير آ، مون کي ٻڌايو رسول جو حال ڪهڙو آ. ٽئين ٻڌايس، تنهنجو پيء شهيد ٿي ويو. چيائين، گهوريو، رسول جو حال ٻڌايو. چوٿين سڏ ڪري چيس، تنهنجو ڀاء شهيد ٿي ويو. پر مائي جي اها واويلا ته رسول جو حال ٻڌايو. هڪڙي گهر مان چار لاش، پيء ويس، پٽ ويس، مڙس ويو، ڀاء ويو، چار ماڻهو شهيد ٿيا آهن هڪڙي گهر مان. پر اها مائي چوي ٿي، نه مون کي ٻڌايو رسول جو حال ڪهڙو آهي. ڊوڙندي آئي. احد جي ميدان تي جڏهن رسول الله صلي الله عليه وسلم تي نظر پيو، تڏهن رڙ ڪري چيائين، ڪل مصيبة بعدک يا رسول الله جلل، اي الله جا رسول جيڪڏهن توهان زنده ۽ سلامت آهيو ته اسان کي ڪنهن به ڳالهه جي پرواهه ڪونهي، ڀل هڙ شهيد ٿي وڃن، گهوريا تنهنجي ذات تان، توهين شل سلامت هجو. رسول سان عقلي محبت آ، هوڏانهن فطري محبت آ، پر عقلي محبت غالب پئي اچي. مديني کان ٻاهر ننڍڙا ٻار راند پيا ڪن. قافلو اچي مٽيو. انهن قافلي وارن چيو ته هنن ٻارن کي جهليون، پڪڙيون. سي لڳا ٻارن جي پويان. ٻار ڀڄي ويا. هڪڙي ننڍڙي ٻار کي جهلي ورتائون، گرفتار ڪئون. ان کي اغوا ڪري مديني مان کڻي روانا ٿيا. سو مڪي ۾ غلام ڪري اچي وڪئون. حضرت بي بي خديجه ان ننڍڙي ڇوڪري کي خريد ڪيو، غلام ڪري رکئين. جڏهن بي بي خديجه جو الله جي رسول سان نڪاح ٿيو، تڏهن اهو ڇوڪرو بي بي خديجه رسول کي ڏنو ته سائين هي هاڻي توهان جي خدمت ڪندو، هي توهان جو غلام آهي. هاڻي ان ڇوڪري جو نالو زيد آهي، جيڪو غلام آهي، جيڪو رسول جي خدمت پيو ڪري، رسول تي ايمان به آندائين آهي، مسلمان به ٿيو آهي، ڪلمو به پڙهائين آهي. هوڏانهن زيد جو پيء، زيد جي ماء، زيد جا ڀائر پريشان آهن. گهر ۾ روڄ ۽ راڙو آهي. پٽ اغوا ٿي ويو آهي. اٺ تي چڙهيو ڳوٺن ۽ راڄن ۾ وڙولون پيا ڏين، پنهنجي ٻچي کي ڳولين پيا. گهر ۾ ماني نٿي وڻي، زارو قطار روئين پيا پٽ جي جدائي ۾. اوچتو ڪنهن ماڻهوء ٻڌايو ته توهان جو پٽ مڪي ۾ آهي، فلاڻي ماڻهوء وٽ. پوء پيء، پوء زيد جو چاچو، ملڪيت دولت کڻي مديني مان روانا ٿيا، مڪي آيا، ڳولي ڳولي اچي رسول الله صلي الله عليه وسلم جي ذات مبارڪ سان مليا. عرض ڪرڻ لڳا هٿ ٻڌي ته سائين اسان جو ٻچو آ اغوا ٿي ويو هو، ڪيترن سالن ٿي ويا آهن اسان کان جدا آهي، ان جي ماء روئي روئي بي حال ٿي وئي آ، مهرباني ڪريو جيڪي وڻي سي پئسا وٺو اسان جو ٻچو اسان جي حوالي ڪريو. رسول الله صلي الله عليه وسلم فرمايو بس ايتري ڳالهه آ؟ چيو سائين ايتري ڳالهه آ. پاڻ فرمايو زيد کي وٺي اچو. زيد آيو، رسول الله صلي الله عليه وسلم فرمايو، زيد! هي همراهه سڃاڻين ٿو؟ چيسين، هائو، هڪڙو منهنجو پيء آهي، ٻيو منهنجو چاچو آهي. پاڻ فرمايون، جيڪڏهن تون پنهنجي پيء سان گڏ ڳوٺ وڃين ته منهنجي توکي موڪل آهي، آئون پائي پئسو ڪونه ٿو وٺان، تون ائين هليو وڃ. تڏهن زيد جواب ڏنو ته يا رسول الله! آئون بابي سان گڏ ڳوٺ ڪونه ويندس ته بابو پريشان ٿي ويو. ته اڙي اسان جو ٻچو اسان سان گڏ ڪونه ٿو هلي، ڪيترا سال ٿي ويا جدائي ۾، هن جي ماء بي حال آهي، هن کي ٿيو ڇا؟ تڏهن پيء رڙ ڪري چيو زيد، ڪرين ڇا ٿو؟ تون پنهنجي پيء سان گڏ ڪونه ٿو هلين ڳوٺ، تون پنهنجي ماء ڏانهن ڪونه ٿو هلين، خير ته آهي؟ تڏهن زيد اڃا ننڍو آهي. پنهنجي پيء کي جواب ڪهڙو ڏنو چي جي ڳوٺ هلندس ته ابو به نظر ايندو، امان به نظر ايندي، ڀائر ڀينرون به نظر ايندا، پر رسول جي ذات مبارڪ ڏانهن اشارو ڪري چيائين، چيائين ڳوٺ ۾ مون کي امان ۽ ابا نظر ايندا، پر هي محمد پاڪ مون کي نظر ڪونه ايندو. آئون رسول جي جدائي برداشت ڪرڻ لاء تيار ناهيان. ماء پيء سان فطري محبت آ، رسول سان عقلي محبت آ. اتي زيد عقلي محبت کي پسند پيو ڪري، فطري محبت کي قربان پيو ڪري. جڏهن ٽڪراء ٿيندو آ نه، تڏهن عقلي محبت پاور فل هوندي آ، جيڪا هن کي شڪست ڏيندي آ. رسول الله صلي الله جي زماني ۾ يمن جي اندر هڪڙو ماڻهو پيدا ٿيو، ان اعلان ڪيو ته آئون نبي آهيان. ان جو نالو مسيلمه هو. نبوت جي دعويٰ ڪري ويهي رهيو ته آئون نبي آهيان. پوء وري رسول کي خط لکئي. خط لکي رسول الله صلي الله عليه وسلم کي روانو ڪئي ته آئون به نبي آهيان، تون به نبي آهين، زمين جي حڪومت ورهايون ٿا، اڌ تون کڻ، اڌ آئون ٿو کڻان. اهو خط جڏهن الله جي رسول وٽ پهتو ته رسول الله صلي الله عليه وسلم انهي خط جو وري جواب ٺهرايو. جواب ۾ الله جي رسول لکيو ته آئون سچو رسول آهيان، تون ڪذاب آهين، تون ڪوڙو آهين، آئون سچو آهيان، تون ڪوڙو آهين. زمين نه ڪا تنهنجي آهي نه ڪو منهنجي آهي، زمين جو وارث الله آهي، جنهن کي وڻي تنهن کي رب زمين جي حڪومت ڏي. رسول اهو خط لکرائي تيار ڪيو. هي صحابين جي ڪچهري لڳي پئي آهي. هڪڙو صحابي مسڪين آهي، هو بيٺو آهي ويچارو، ان جي مٿي تي کارڪن جو وڏو ڇٻو رکيو آهي. مديني ۾ کارڪون کپائي ٿو، ان مان گذر ڪري ٿو. زال به آهيس، 12 ٻار آهنس. کارڪن وارو، کارڪن وارو، کارڪون ٿو کپائي، بيٺو آهي. هڪڙي کارڪ وات ۾ آهيس، کائي پيو، چٻي پيو. جڏهن نه رسول چيو ته هي منهنجو خط کڻي ڪير ويندو ڪافر بادشاهه جي درٻار ۾؟ ته اهو مسڪين صحابي جيڪو مٿي تي ڇٻو رکيو بيٺو ته يڪدم هٿ مٿي کڻي رڙ ڪيو ته سائين اهو خط مون کي ڏيو، آئون خط کڻي ويندس. جلدي ۾ جو آواز ڪئين رڙ ڪئين ته وات مان. چنبل کجور جو ڦوهارو نڪتو، جيڪو ويٺلن کي نڪتو. تڏهن ويٺلن مان ڪنهن ماڻهوء چيو، الله جا ٻانها، کارڪ ته کائي وٺ، پوء ڳالهاء. تڏهن هن جواب ڪهڙو ڏنو، چي، جيسين کارڪ کائيندس، تيسين ٿي سگهي ٿو ڪو ٻيو نمبر کڻي وڃي، خط ٿي سگهي ٿو ٻئي کي ملي وڃي. منهنجي دل گهري ٿي ته اهو خط مون کي ملي. مران ته آئون مران، شهيد ٿيان ته آئون ٿيان، مون کي شهادت جو شوق آهي، رسول جو آئون خط کڻي وڃڻ لاء تيار آهيان. رسول فرمايو، توکي خط ٿو ڏيان، هليا. رسول هن کي خط ڏنو ته هي کڻي وڃ ڪافر بادشاهه ڏانهن. رسول پنهنجو گهوڙو ڏنو، پنهنجو لوهه جي بڻڇي، نيزو، ڏنو ته هاڻي هي نيزو کڻ، هو گهوڙو، چڙهه ۽ وڃ. صحابي فرمائن ٿا، اسين ويٺا هئاسين، ڏٺوسين، قسم خدا جو اهو صحابي گهر ڪونه ويو، زال کان ڪونه ٻڌائين، ٻچن کان ڪونه موڪلائين، اتان ئي گهوڙي تي چڙهيو ۽ روانو ٿيو ۽ ايڏي حشمت ۽ دهشت سان روانو ٿيو جو صحابي حيران ٿي ويا ته جيڏي مهل هي گهوڙي تي چڙهي روانو ٿيو تڏهن اسان ائين سمجهيو ته دنيا جو ڪو وڏو جرنيل آهي جيڪو جنگ جي محاذ تي پيو وڃي، اسان اهو سمجهيو ئي ڪونه ته ڪو هي مسڪين صحابي آهي، ايڏي دليري ۽ همت سان روانو ٿيو، گهر واري کان موڪل ڪونه ورتائين، ٻچن جو منهن ڪونه ڏٺائين، روانو ٿي ويو، سڌو يمن جي ملڪ، بادشاهه مسيلمه ويٺو آهي، انهي جا گارڊ، گن مين، اگهاڙيون تلوارون کڻيو بيٺا آهن، وڏي محفل لڳي پئي آ، هن جا امتي ماڻهو ويٺا آهن، ان محفل منجهه سڌو ويو، هو لوهه جي بڻڇي گهوڙيندي ويو، ريشمي قالينن کي ڏر ڪندو ٽنبيندو، دليري سان وڃي بادشاهه جي اڳيان بيٺو، چي اچ هي خط وٺ. خط وٺي جو هن پڙهيو ته ان ۾ لکيو پيو، آئون محمد الله جو سچو رسول آهيان ۽ تون ڪذاب آهين، تون ڪوڙو آهين. آئون سچو آهيان، تون ڪوڙو آهين. هيئن جو لفظ پڙهين نه ته تون ڪوڙو آهين ته سڄو باهه ٿي ويو، ٽانڊو ٿي ويو. صحابي کي پڇيائين، تون ڪير آهين؟ صحابي کان سوال ڪيائين، تون ڪير آهين؟ ته صحابي جواب ڪهڙو ڏنو، چي مون کي نٿو سڃاڻين؟ چيائين، نه. چيائين، اسين محمد پاڪ جا غلام چهري مان پڌرا هوندا آهيون، پري کان سڀ ڪو اسان کي ڏسي چوندو آهي ته هي محمد مصطفيٰ جو غلام آهي. اسين ته پنهنجي چهري مان پڌرا هوندا آهيون. اڄ اها جدا ڳالهه آهي ته اسان رسول واري شڪل ڇڏي ڏني. توهان پاڻ مسلمان ويٺا آهيو، رمضان جو مهينو آهي، روڊ تان ٻه ڄڻا اچن پيا، ٻئي ڄڻا ڪلين شيو آهن، ٻنهي جي وات ۾ سگريٽ آهي، هڪڙو واڻيو آهي ٻيو مسلمان آهي، نه ڪو روزو هن کي آهي نه ڪو هن کي آهي، نه ڪو ڏاڙهي مڇ هن کي آهي نه ڪو هن کي آهي، ٻئي سگريٽ پيئندا اچن، هاڻي مون کي ٻڌايو ته سلام ڪنهن تي ورايون؟ جو ٻئي هڪ جهڙا آهن. اسان مسلمان پنهنجي سڃاڻپ ختم ڪري ڇڏي آهي. ته ڪو هي مسلمان آ، سڃاڻپ هوندي آ، سمجهيو؟ اڙي مينهن جي به سڃاڻپ هوندي، ڍڳي جي به سڃاڻپ هوندي آ، اٺ جي به سڃاڻپ هوندي آ. ڏسي سڀ ڪو چوندو ته هيء منهنجي مينهن آ، هيء منهنجي آ، سمجهيو؟ ڀل چور ان کي ڪارو ڪلر ڪري ان جا شڪل بگاڙي ڇڏين، پر تون پنهنجي مينهن سڃاڻندي. اڄ انسان ۾ سڃاڻپ ڪونهي، جانورن ۾ سڃاڻپ آهي، انسان ۾ ناهي. بادشاهه هڪڙي قانون ڪڍي ڇڏيو ته منهنجي ملڪ ۾ جيڪو شادي ڪري سو مون کان اجازت وٺي، موڪل وٺي پوء شادي ڪري. اهو قانون هو. همراهه هڪڙي جو تعلق ٿي ويو مائي سان، پاڻ ۾ ٺهي ويا. هنن چيو ته هاڻي پاڻ شادي ٿا ڪريون پر بادشاهه کي ڪونه ٿا ٻڌايون. لڪ چورئي ۾ شادي ٿا ڪريون. لڪ چورئي ۾ شادي ڪيون. گهر ۾ رهندا هئا. سمجهو سال ٻن کان پوء عشق ٿي ويو پشڪ. مائيء کي ڏنائين طلاق. هنئيس موچڙا، چي منهنجي گهر مان نڪر. مائي کي پادراڻي گهر مان ڪڍي ڇڏيائين. مائي سڌو بادشاهه وٽ، چي منهنجي مڙس مون کي طلاق به ڏني آ، مون کي مار به ڪڍائين آ، مون کي گهر مان ڪڍي ڇڏيائين. چي تو اوهان شادي ڪئي هئي ڇا؟ چي هائو. چي مون کان موڪل ورتي؟ چي اسان موڪل ڪونه ورتي. چي هان توهان غير قانوني ڪم ڪيو آ. پوليس موڪلئين، چي هن جي مڙس کي ٻڌي اچو. پوليس وئي، همراهه گرفتار ٿي ٻڌجي بادشاهه جي دربار ۾ اچي بيٺو. هاڻي هتان مائي بيٺي آ، هتان هن جو مڙس اچي بيٺو. بادشاهه چيو ته، بادشاهه پڇيو، هيء مائي سڃاڻين ٿو؟ چي، آئون ڪونه ٿو سڃاڻان. ايمانداري مون ڏٺي اڄ. چي، هيء چوي ٿي ته اسان شادي ڪئي، منهنجو مڙس آ. چي، ڪوڙ ٿي ڪري. مون ڏٺي اڄ آ. ڪوڙو الزام آ، منهنجي زال ڪونهي. هاڻي فيصلو ڪيئن ٿئي؟ هاڻي ڏسو بادشاهه جي ڏاهپ، عقلمندي. بادشاهه چيو، هاڻ هيئن ٿا ڪريون، هن مائيء کي موڪليون ٿا تنهنجي گهر. پوليس به هلي ٿي گڏ. تنهنجي گهر جا ڪتا جيڪڏهن مائيء کي ڏسي پير سونگهي پڇ لوڏين ته پڪ سمجهي وڃ ته اها مائي ان گهر ۾ رهي آ، ڪتا ان کي سڃاڻندا. پر جيڪڏهن ڪتا ڀونڪيا ۽ مائيء کي ڏاڙهئون ته پڪ سمجهي وڃجو مائي ڌارين آهي. مائيء کي جنهن مهل وٺي ويا ته مائي ته ان گهر ۾ رهي هئي 4-5 سال ته ڪتن ڏسندي سڃاتو ته اسان جي ڌڻيائي اچي وئي، انهن پير سونگهيا. منهنجا دوست ڪتو جانور آهي، ڪتو جانور آهي پر اهو ڌڻي کي سڃاڻندو آهي. ڀل 5 سالن کان پوء تون گهر اچ، تنهنجا پير سونگهيندو، نڪ رکي ٻڌائيندو ته هي منهنجو مالڪ آهي، جنهن کي تون چوپل هڏا کارائين ٿو. اهو به ڌڻيء کي سڃاڻي ٿو، پر افسوس هن انسان تي آهي، جنهن 70 سال الله جو کاڌو آهي، رب جي زمين ۽ ڌرتي تي رهيو آهي، رب جي روزي کاڌائين آهي، پر مالڪ جي سڃاڻپ ناهي، جو مالڪ جي سڏ تي ڪڏهن مسجد ۾ مٽي نه آيو. انسانن ۾ سڃاڻپ نه رهي آهي، نه ته جانورن ۾ سڃاڻپ آهي منهنجا دوستو! چيائين، تون مون کي ڪونه ٿو سڃاڻين؟ اسين چهري مان پڌرا هوندا آهيون ته هي محمدي آهي، هي رسول جو غلام آ. آئون مديني کان آيو آهيان، رسول الله جو غلام آهيان. چي توکي خبر آهي ان جي سزا ڪهڙي آهي؟ چي تون ڇا ڪندين؟ ماريندين نه؟ مار، مرڻ لاء ته آيو آهيان. ڪافر بادشاهه تلوار کڻي ڌڪ هنيو، ٻانهن پاڙو پاڙ هلي وئي. چي جيڪو ڪرڻو هجنئي سو ڪر. ته بادشاهه چيو ته تون پنهنجي نبيء مان هٿ ڪڍ، ڪلمي تان هٿ کڻ، نه ته ماريندوسئين. چي ڀلي مار، نه رسول مان هٿ ڪڍندس، نه ڪلمي مان هٿ کڻندس. ٻيو ڌڪ هنيس، ٻي ٻانهن پاڙو پاڙ هلي وئي. چي سوچي وٺ، ڪلمي تان هٿ کڻ، نه ته ماريندوسئين. چي ماري ڇڏ، سر قلم ڪر. بادشاهه ٻڌ، منهنجي زال به آهي، منهنجا 12 ٻچا آهن. ٿڃ تي به ٻار آ، پر قسم خدا جو جڏهن رسول مون کي خط ڏنو، رسول جڏهن حڪم ڪيو، تڏهن مون ٻچن جو منهن به ڪونه ڏٺو، مون زال جو به منهن ڪونه ڏٺو. اسين اهي مسلمان آهيون، سو شهادت کي ۽ موت کي ائين قبول ڪندا آهيون، جيئن توهين شراب کي قبول ڪندا آهيو. اسان کي موت سان محبت ۽ پيار آ. بادشاهه اٿيو، ڪاوڙ مان ڌڪ هنئي، صحابي جو سر قلم ٿي ويو. شهيد ٿي ويو. ان صحابي جو نالو حبيب هو. هيڏانهن صحابي شهيد ٿيو، هوڏانهن مديني ۾ الله جو رسول ويٺو آهي، صحابه سان گڏ. سائين جن روئي پيا، سائين جن جا لڙڪ اچي پٽ تي ڪريا. تڏهن صحابه پڇيو، سائين روئو ٿا، خير ته آهي؟ پاڻ فرمايائون، منهنجو صحابي حبيب تنهن کي بادشاهه ڪافر شهيد ڪري ڇڏيو آهي، ماري ڇڏيائين، پر منهنجي رب جا به فيصلا عجيب آهن، الله سائين اعلان ڪيو، ملائڪن کي چيائين ته رسول جو غلام پيو اچي، وڏو هن جو استقبال ڪري، جنت جا سڀ در کولي ڇڏيو، جتان وڻيس اتان وڃي جنت ۾ داخل ٿئي. اهي ماڻهو هئا، جيڪي موت کي قبول ڪندا هئا، جيڪي رسول سان وفادار ڪندا هئا، عقلي محبت رسول سان هئي، جان ڏئي ڇڏئي، پر عقلي محبت ڪونه نڪتي، قربان ٿي ويو، رسول مان ته ڪونه ڪڍئين. جن کي رسول سان محبت هوندي آهي، انهن جا ڪم اهڙا هوندا آهن، اهي اهڙو ڪردار پيش ڪندا آهن منهنجا دوستو، جي رسول سان محبت هوندي آهي ته. اڄ مولوي ۽ مولو عالم سڳورا واعظ ڪري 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 ويچارا پوڙها ٿي ويا آهن پر مسلمان قوم ۾ رسول جي حڪم جي تابعداري ناهي، رسول جي سنت سان پيار ناهي، رسول جو حڪم نٿو وڻي، ورنه هيء جيڪا پڇاڙي واري امت آهي هيء هن زماني جي ان جي لاء ته وڏي خوشخبري آهي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو صحابه ڪرام کي ته توهان کي مبارڪيون هجن. تڏهن صحابه پڇيو سائين ڇا جون؟ پاڻ فرمايون توهان مون کي ڏٺو ۽ مون تي ايمان آندو، توهان کي ايمان آڻڻ جون مبارڪون. وري الله جي رسول فرمايو پوئين زماني ۾ مسلمان ايندا جن مون کي ڪونه ڏٺو آهي، اڻ ڏٺي تي مون تي ايمان آڻيندا، انهن مسلمانن کي مون محمد جي پاران ست دفعا مبارڪون. هن ته امت جو وڏو شان آ، وڏو مان آ، پر اسان پنهنجو قدر پاڻ ڪونه سڃاتو آ، جو رسول جي سنت سان، رسول جي حڪم سان، رسول جي فرمائش سان اسان کي پيار ڪونهي، نٿو وڻي. زال جي فرمائش پوري آهي، سنگت جي فرمائش پوري آهي، مٽن مائٽن جي فرمائش پوري آهي، ناهي پوري. ته رسول جي فرمائش پوري ناهي. رسول چوي ٿو نماز پڙهو، تون چوين ٿو منهنجي ڪانچ پليت آ. ايرو گرو نٿو خيرو ايڪس واء زيڊ ابا ڪيڏانهن پيا وڃو؟ تون وڃو پيا سمن شاهي ميڙي تي هلين ٿو؟ هينئر ڳالهه ٻڌو، آئون به هلان ٿو پر پنج منٽ بيهو، آئون رڳو ڪپڙا مٽائي اچان پوء هلون. هو ست ڄڻا سنگتي آهن، انهن کي بيهارڻي آ، جلدي گهر ويو، ڪپڙا لپڙا مٽائي، سرما پائي، تيل هڻي، ڪنگا ڦڻيون ڏئي، ٽپ ٽاپ ٿي نڪتو آهي، سنگت سان گڏيو وڃو. جڏهن توکي ميڙي جو سڏ ٿيو ته تون پنجن منٽن ۾ تيار ٿي وئين، جڏهن توکي الله جي گهر جو سڏ ٿيو، افسوس آ توکي 60 سال ٿيا آهن اڃا تون تيار ڪونه ٿيو. اڙي ميڙي لاء ته پنجن منٽن ۾ تيار ٿي ويا. الله جي سڏ تي پنجن، اڌ ڪلاڪ ۾، ڪلاڪ ۾، 60 سالن ۾ تيار ڪونه ٿيا. پوء به چئو ٿا اسين مسلمان آهيون. عجيب ڳالهه آهي يار. اوهان چانهه ڪاڙهيو، زال کي چيائين ته مهمان آيا آهن چانهه ڪاڙهه. زال چيو ته کنڊ ڪونهي، ٺهيو ڦڪي ٺاهي. چانهه ڦڪي ٺهي ويندي. ڪئين کوڙ ماڻهو ڦڪي پيئندا آهن. زال کي چي چانهه ٺاهي. کير ڪونهي، ڪاوا ٺاهي وٺ سليماني، ڪم هلي ويندو. زال کي چي چانهه ٺاهي، مهمان آيا آهن. زال چوي ٿي پتي ڪونهي. هاڻي کير پائي، کنڊ پائي، پاڻي پائي، ٽئي شيون ملائي ٽهڪايو، شربت ٺهندو. چانهه ڪونه ٺهندي. چانهه جي لاء پتي ضروري آهي منهنجا پيء. پتي کان سواء چانهه ڪونه ٺهندي. جيئن پتي کان سواء چانهه ڪونه ٺهندي، تيئن نماز کان سواء مسلماني ڪانه ٺهندي. ڀل وڃي مولوين کان فتويٰ وٺو، من ترڪ الصلاة متعمدا فقد ڪفر. نماز کان سواء مسلماني ڪانه ٺهندي، ڪانه ٺهندي، ڪانه ٺهندي. اوهان ڀت رڌو، برياني ٺاهيو، چاڙهيو ديڳ، ٻاريو ٽانڊو، وجهوس 5 ڪلو ديسي گيهه، هڻوس 5 ڪلو پٽاٽا، وجهوس اڌ ڪلو لوڻ، وجهوس پاء مرچ، وجهوس ڪلو سائو مصالحو، وجهوس پاء اڌ ڪلو گرم مصالحو، گرم مصالحو، سائو مصالحو، مرچ، لوڻ، پٽاٽا، 5 ڪلو مرغي هڻ، سڀ وجهوس، پاڻي وجهوس، سڀ ملايوس، چمچو ڦيريوس، ٽهڪايوس، ابا ڏي خبر چانور، چانور آهن ڪونه. ڪيترا به مصالحا ملايو، ڀت لا چانور ضروري آهن. ڪيتريون به اٽڪلون ڪريو، ڪهڙا به اسان کي آڏا ابتا جواب ڏيو، پر مسلماني لاء نماز ضروري آهي. چانورن کان سواء ڀت ڪونه ٺهندو، پتي کان سواء چانهه ڪونه ٺهندي. سمجهو ٿا؟ نماز کان سواء مسلماني ڪانه ٺهندي. ياد رکجو. ڀل تون 25,000 جي سنڌي ٽوپي وٺي اچ. منهنجا پيء، 25,000 جي سنڌي ٽوپي وٺي اچ. ڊبل گهوڙو چائنا بوسڪي جو پٽڪو ٻڌ. VVIP راڊو 1,60,000 جي گهڙي ٻڌ. مٿي تي 25,000 جي ٽوپي آ، مٿي تي 30,000 جو پٽڪو آهي، ٻانهن ۾ گهڙي ٻڌي پئي آ، 1.5 لک روپئي جي VIP منڊي لڳي پئي اٿس. منڊي آهي، پٽڪو آهي، گهڙي آهي، قميص پاتي پئي آ، بوسڪي جي، پر سلوار ڪانهي. ڪهڙي به اچي ٽوپي پائي، ڪهڙو به تون سينگار ڪر، هار سينگار ڪر، پر سلوار کان سواء اگهاڙو ۽ پٽ، لباس ۾ سلوار ضروري آهي، ڀت ۾ چانور ضروري آهن، پتي ۾ چانهه ۾ پتي ضروري آهي، مسلماني ۾ نماز ضروري آهي. رسول ٿو چوي نماز پڙهو. اسين واندا ڪونه آهيون. رسول ٿو چوي ته ٻچن کي قرآن پڙهايو. اهو رسول جو حڪم آهي. گهڻا پٽ اٿئي؟ سي شڪر آ تنهنجي دعا آهي پنج. ڇا پڙهيائين؟ چي وڏو ڊاڪٽر آ. ماشاء الله. ٻيو؟ تيئن ٻيو جيڪو آهي سو انٽر پيو ڪري. ٽيو نائين ۾ آهي. چوٿون ڇهين ۾ آهي. پنجون اهو هينئر ڇڏيو اٿم ڪي جيء ۾. انهن پنجن مان هڪڙي کي ڇڏ مدرسي ۾ ته عالم ۽ حافظ ٿئي ڀلا. دماغ تنهنجو ڦري ويندو. ڇو ته انگريز چوي ٿو ته قرآن مان ته ڪڍو موري ٻولي پڙهو. اسان رسول جو چوڻ ڪونه ڪيو انگريز جو چوڻ ڪيو. رسول ته چيو ته قرآن پڙهو. انگريز چيو ته قرآن کي رکو گهر ۾ موري ٻولي پڙهو. اسڪول ڀريا پيا آهن، ڪاليج ڀريا پيا آهن، يونيورسٽيون ڀريون پيون آهن. ڇوڪرا ته ڇوڪرا پر لائق نياڻيون ماڻهن گهرن مان ڪڍي روانيون ڪيون ڪاليجن ۾ ۽ يونيورسٽي جي هاسٽلن ۾ رهيون پيون آهن. ايترو انگريز ڪتو اسان تي غالب آيو ۽ اسان رسول جي تعليم کي وساري ڇڏيو. رسول ته چوي ٿو پنهنجي اولاد کي قرآن پڙهايو. مولوي ٿيندا، ملا ٿيندا، بيروزگار ٿيندا، بک مرندا. هي مولوي صاحب ويٺو آ، هي مولوي صاحب ويٺو آ، آئون ويٺو آهيان، 72 سال منهنجي عمر آ، اسين بک مري وياسين. ماستر جو پگهار 1.5 لک روپيا آهي، مولوي جو پگهار 12,000 آهي. ماستر ويهين تاريخ کان پوء پنڻ ۾ پورو هوندو، چانهه جا پئسا ڪونه هوندا. مولائي وٽ پڇاڙي تاريخن ۾ به ٻه ٽي هزار کيسي ۾ هوندا. ڇو ته مولائي جي کي 12,000 ۾ برڪت آ، 1.5 لک ۾ برڪت ڪانهي. توهان برڪت سمجهي ڪانهي. ڪتي ويامندي آ گهڻا ٻچا ڪندي آ؟ 10 گلر، 12 گلر، 8 گلر، ٻڪري ويامي ته هڪڙو ڦر، لاچار ٻه، ٻڪري ڪري ٿي هڪڙو ڦر، ڪتي ڪري ٿي 12 گلر. ڌڻ ۽ ولر ٻڪرين جا ٿا هلن يا ڪتن جا پيا هلن؟ برڪت ٻڪري ۾ آهي، ڪتي ۾ ڪونهي، ڇو ته ڪتو سڄي رات ڀونڪندو آهي، فجر جي ٽائيم تي سمهي رهندو آهي ۽ فجر وارو ٽائيم برڪت جي نازل ٿيڻ جو ٽائيم هوندو آهي، ان قرآن الفجر ڪان مشهودا، الله جي رسول فرمايو، جنهن فجر جي نماز جماعت سان پڙهي ڄڻ ته ان مسلمان پنهنجي ڏينهن جي شروعات الله جي قرآن سان ڪري ڇڏي. برڪت جو ٽائيم فجر وارو هو، ان ٽائيم تي اسين ستا پيا آهيون، ڪتو سڄي رات ڀونڪندو، فجر جي ٽائيم تي پڇ ٽنگن ۾ هڻي وڃي دونهين تي سمهي رهندو، ٻڪري سوير سمهي رهندي، فجر جي ٽائيم تي ٻڪري اٿي ويندي، فجر واري ٽائيم تي توهان ٻڪرين جي وٿاڻ مان ٻچن جون ۽ ٻڪرين جون رڙيون ٻڌا ٻه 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 اهو الله جو ذڪر شروع ڪري ڏينديون آهن، ڪتو ذڪر جي ٽائيم تي ستل هوندو آهي، ٻڪري ذڪر جي ٽائيم تي رب کي ياد ڪندي آ، رب برڪت ٻڪري ۾ رکي ڇڏي، ڪتي کي برڪت کان محروم ڪري ڇڏئي. توهان انگريزن جي تعليم ۾ هٿ وڌا، توهان کي پئسا 1.5 لک مليا، هنن الله جي قرآن ۾ هٿ وڌا، هنن کي 10,000 مليا، رب برڪت 1.5 لک مان ختم ڪري 10,000 ۾ رکي ڇڏي آ، هو 1.5 لک ۾ به ڳڻتين ۾ آهي، هي 12,000 ۾ به خوش آهي. الله جو رسول ته فرمائي ٿو ته ٻچن کي قرآن پڙهايو. رسول ته فرمائي ٿو ته پردو ڪريو. قل للمؤمنين يغضوا من ابصارهم يا ايها النبي قل لازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. ڪم ته تڏهن خراب ٿيندو آهي جڏهن بي پردگي هوندي آهي. هاڻي جيڪڏهن مائي هن پوزيشن ۾ پئي وڃي ته ڪنهن کي خبر ڪونه پوندي ته پوڙهي آهي، جوان آهي، انڌي آهي، ڪاڻي آهي، ڪاري آهي، ڳوري آهي، چٻي آهي، ڏيڍي آهي، ٽيڙي آهي، ڪهڙي آهي، حرام ڪر نهاريندو به ڪونه ڇو ته شيء لڪل آهي. پر جيڪڏهن مٿو اگهاڙو هوندو، ڪپڙا پيپر ڪاٽن جا سوڙها ۽ سنهڙا هوندا، سمجهو فل ميڪ اپ هوندو، بازار جو سينگار هوندي، ڪائونٽر تي ويٺل هوندي ته ٻيو ته ٺهيو پر چڱي ڀلو جيڪو آهي ان جي بت ۾ وائبريشن ايندي، ماحول خراب ٿيندو، پوء نظرون ٿڙنديون، پوء جڏهن نظرون ٿڙيون پوء دليون اڙبيون، پوء جڏهن دليون اڙيون پوء نمبر سيو ٿيندا، پوء نمبر سيو ٿيندا، پوء ڪچهريون ٿينديون، پوء جڏهن ڪچهريون ٿينديون پوء ٽائيم ٽيبل فٽ ٿيندا، پوء اها ئي ٽن ڪپڙن ۾ گهر مان نڪري ڪورٽ ۾ وڃي نڪاح ڪندي ته مون کي ابي اما مان خطرو آهي، جنهن ابي اما. توکي ڇاتيء تي رکي پاليو هو، اڄ توکي ابي امان مان خطرو آهي، اڄ تون ٽن ڪپڙن ۾ گهر نڪري ڌارين ماڻهن وٽ ابي امان جي خلاف دانهين ٿي ته مون کي ابي امان مان خطرو آهي، منهنجي جان بچائي وڃي. منهنجا دوست اهو ماحول اسان پاڻ خراب ڪيو آهي، اسان پاڻ بي پردگي ڪئي آهي، تڏهن ان نتيجي تي وڃي پهتا آهيون ته جيڪا نياڻي مائٽن سانڍي ساري وڏي ڪئي هئي، اڄ اها ڪورس ۾ ڌارين سان وڻي پئي، اها مائٽن کي دشمن پئي چوي. اهي بي پردگي جا نتيجا هئا. رسول ته فرمايو ته پردو ڪريو، پر اسان پردي مان هٿ ڪڍي ڇڏيا. اسان نماز مان هٿ ڪڍي ڇڏيا. رسول چيو ته قرآن پڙهو، اسان قرآن مان هٿ ڪڍي ڇڏيا. منهنجا دوستو! اهي نتيجا ان ڪري پيا نڪرن جو رسول الله صلعم جي ذات مبارڪ سان محبت ڪانهي. جيڪڏهن محبت ٿي پئي ته پوء فرمائش پوري ٿيندي. محبت ۽ عشق ٿي پيو پوء هر ڳالهه مڃبي. هلو ها اهو پيڪيج ڪرائي ڏيان حاضر منهنجا مٺا حڪم ڪر مهيني جو ٿو ڪرايان مهيني جو مهيني جو پيڪيج موبائل سيٽ وٺي ڏني اچا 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 موبائل سيٽ 1.5 لک وارو 2.5 لک وارو موبائل سيٽ آئي فون زمين کپائي ڇڏيائين، موٽر سائيڪل وٺي ڏنائين، پيٽرول جي ٽانڪي فل ڪرائي ڏنائين، ڪپڙا، لٽا، ٽوپيون، سمجهو الائي جي ڇا جو ڇا ڏي، ڇو ته مڙس ڦاٿل آ، فرمائشون پوريون پيو ڪري، ڪپڙا وٺي ڏي، لنگي وٺي ڏي، ڪوٽ وٺي ڏي، ٽوپي وٺي ڏي، موبائل وٺي ڏي، گهڙي وٺي ڏي. پيڪيج ڪرائي ڏي، پيٽرول ڀرائي ڏي، ڀرائي ڏيندين، ڇو ته تون محبت ۾ جڪڙيو پيو آهين. رات جا ٽي اچي ٿيا آهن، سڀ ستا پيا آهن، سڄو ڳوٺ ستو پيو آهي. رات جا ٽي اچي ٿيا آهن، ڏوڙهي پاسي ۾ ڪتن سان گڏ ويٺو آهين. مڇرن جي مارڪيٽ ۾ نڌڻڪو ۽ نڀاڳا، ڪو گهر ڪو تڙ تي وڃي سمهه، سمهي ڪيئن؟ هن جي اندر ۾ باهه پئي ٻري، سمهي ڪيئن؟ اڙي! سينئون سانجا سيڄ تي، سامي ڪين سمهن، نيڻ نه هيريائون ننڊ سين، خوشيون خواب نه ڪن، النوم علی الحب حرام، اهو ڪلام ڪيائون ڪن، انهي اوڃاڻن وڃي گر کي گڏيا ڪاپڙي. هجي محبت ۽ مڙس ستل هجي، نه نه محبت وارو ننڊ ڪونه ڪندو، هو تڙپندو. جيڪڏهن اها عشق ۽ محبت آهي جيڪا توکي گلي ۾ ويهاريو ويٺي آهي، اها عشق محبت جيڪڏهن اتان ڪٽجي رسول جي ذات سان جڙي وڃي، قسم خدا جو ڪير ٿيندا آهن ملا مولوي توهان کي سمجهائڻ وارا، توهين مٿا ٿي مسجد ۾ ڪرندا ته محمد گهوٽ جو حڪم ڇا آهي؟ عشق ۽ محبت ٿي وڃي رسول سان پوء پاڻ رڙيون ڪري ڪرندا ته رسول جو حڪم ڇا آهي مولوي صاحب رسول جي سنت ڇا آهي ٻڌايو. اڄ پوء نماز نٿو پڙهين پوء تهجد پڙهندين پوء راتيون جاڳندين پوء رسول جي جدائي ۾ روئندين. چڻگ کپي محبت واري. ڇوڪري پرڻجي وئي، شادي ٿي وئي. پوء وري ڇوڪري پيٽ سان ٿي. پوء واري ماء وٽ آئي. چيائين امان تون آهين تجربيڪار، تو الاهي ٻار ڄڻيا آهن. آئون اڃا پهريات آهيان. پهريون مون کي پيٽ ٿيو آهي. هيڏانهن کان هوڏانهن جڏهن ويم جا سور ٿين ته تون ماء جيجڙي آهين، مون کي اڳواٽ ٻڌائجئين ته آئون پاڻ کي سنڀاليان. تڏهن ماء جواب ڪهڙو ڏنو؟ چيائين، امان، جيڏي مهل توکي ويم جا سور ٿيندا، ان ٽئم تي منهنجي ٻڌائڻ جي ضرورت ڪونه پوندي. تون پاڻ رڙيون ڪري سڄي ڳوٺ جي ننڊ حرام ڪندينء. منهنجا دوستو، جڏهن نه رسول سان ذات سان توهان ۽ اسان جو تعلق جڙي ويو، عشق ۽ محبت ٿي ويو ته ملا ۽ مولوي جي واعظ جي ضرورت ڪونهي، پاڻ ئي رڙيون ۽ رانڀاڙ ڪري مسجد ۾ ڪرندا. هڪڙن کي هڪڙا نماز ڪونه پڙهن. ٻيا جيڪي پڙهن ٿا تن کي نماز اچي ڪونه ٿي. الله اڪبر. پڙهه ته سهي مرين ڪجهه پڙهه. اچيس ته پڙهي. هي مسلمان نماز پيو پڙهي. ڪيئن نمازن جي اسان تباهه ڪئي. ڀلا توهان جي پيء جو لاش آهي، لاش رکيو آهي، هاڻي مرين تون لائين ۾ بيٺو آهين الله اڪبر ڪري، هاڻي ته ٻيا ته کڻي ڌاريا هئا، پر پڻهين جو لاش آهي، هاڻي ته ڪجهه پڙهه. جيڪو پنهنجي پيء جو جنازو نه ٿو پڙهايو سگهي سو به هوٽل تي ويهي اسان مولوين کي گاريون ٿو ڏئي. پڻهين جو لاش آهي، ڪجهه ته پڙهه، الله اڪبر خاموش، نه درود ٿو اچيس نه دعا ٿي اچيس، ڪجهه ڪونه ٿو اچيس. هٿ ٻڌي بيٺو سلام ورائي نڪري ويو. اهو ماڻهو اسان جي گلا ٿو ڪري. توکي ته پنهنجي پيء جو جنازو به ڪونه ٿو اچي، تون مسلمان پيو پاڻ کي سڏائين. تنهنجي نياڻي آ، تون نڪاح پڙهي وئين نه؟ ڇڏ مولائين کي. تنهنجي نياڻي آ، نڪاح آهي تنهنجي نياڻي جو، هل مسجد ۾ ويهه، تون پيء آهين، پڙهاء پنهنجي نياڻيء جو نڪاح. جيڪو پنهنجي نياڻيء جو نڪاح نٿو پڙهائي سو به اسان کي گاريون ٿو ڏئي. توهان دين سکيو ڇا آهي؟ ڇا مولوين توهان کي جواب ڏنو ته اسين دين ڪونه سيکارينداسين؟ ڇو پنهنجي زندگي پيا ڳاريو؟ برف مان فائدو وٺو نه ته برف ڳري ويندي. ڳوڙهو به ڪونه بچندو جو ڪم آڻيون. برف جو ڪم آهي ڳرڻ، زندگي جو ڪم آهي ختم ٿيڻ. اڄ جوان مڙس آهين سڀاڻي پوڙهو هوندين. اڄ جيئرو آهين سڀاڻي تنهنجو لاش هوندو. زندگي ڀر پرايا لاش کنيا اٿئي سڀاڻي تنهنجو به کڄندو. پوء جيڏي مهل تنهنجو جبرائيل تو عزرائيل توکي نڙي مان هٿ وجهندو نه پوء ٽي ڏک دل ۾ رهجي ويندا جن جو ڪوئي جيڪو آهي سو فيصلو ڪونه ٿي سگهندو. هڪڙو ڏک اهو ٿيندو ته جيڪي ٽپڙ ورتم سي استعمال ڪونه ڪري سگهيس، اهي هاڻ ٻين جي ور چڙهي ويا. گهڙي به لاهيس، لاڪيٽ به لاهيس، پئسا به کيسي مان ڪڍوس، موبائل به ڦريوس، تازي گاڏي زيرو ميٽر وٺي آيو، هل تون اڳيان، ان تي هاڻ ٻيا چڙهندا. سامان ورتئين پر استعمال ڪونه ڪري سگهيو، اهي اڌورا رهجي ويا، وري ٻين جي ور وڃي چڙهيا. سامان پنهنجو رهجي ويندو، ڪپڙا، لٽا، ٽوپيون، سينڊل، بوٽ، گهڙيون، واچون، موبائلون، گاڏيون سڀ رهجي ويا. هل تون اڳيان، هڪڙو ڏک سامان جو ٿيندو ته ورت به خرچ ڪيم پر استعمال ڪونه ڪري سگهيس. ٻيو ڏک اهو ٿيندو ته منهنجا پروگرام سڀ درم برم. اوچتو اسرائيل تي هٿ به نظر پئجي ويو. اڙي ڇوري جي شاديء جا ڏينهن ٻڌا پيا آهن. ڪارڊ ورهائي ڇڏيائين آهي. هيڏانهن اسرائيل اچي نڙي ۾ هٿ وڌو آهي. هتان ڄڃ پئي وڃي 150 گاڏيون هيڏانهن اڳيان گهوٽ ويٺو آهي. اڳيان ڇورا نچڻ وارا آهن. مايون سڀ بي پرده آهن. اهي به ڊانس ڪنديون وڃن. گيت چونديون وڃن. وڃن پيون گهوٽ کي پرڻائڻ. ڀٽائي نگر جي هال ۾ بڪنگ لڳي پئي آ. هتان نچندا ٽپندا وڃن. اڃا سيري مس ٽپيا، تيسين گاڏي گاڏيء ۾ لڳي. ٽائر رائيڊ ٽٽي وئي، ٽائر برسٽ ٿيو، گاڏي ڌو گهونيء منجهه، جيڪي نچندي ويا، سي وري 25 لاش کڻيو روئيندا اچن. اهي منظر اسان جي سامهون آهن. ايترو ناز نه ڪريو، ايترا ڏاڍا ڪونه آهيو پٽ. جيڪي نچندا وڃن، سي وري لاش کڻيو پيا اچن. سڀاڻي جيڏي مهل اسرائيل تي نظر پوندو، تڏهن پهريون ڏک اهو ٿيندو ته سامان جيڪو ورتم سو اڌ ۾ رهجي ويو. ٻيو ڏک اهو ٿيندو ته پروگرام سڀ درهم برهم ٿي ويا. شاديء جا پروگرام هئا، ميٽنگون هيون، اجلاس هئا، عمري جو پروگرام هو، سڀ درهم برهم. ٽيو وڏي ۾ وڏو ٽي نمبر جو ڏک اهو ٿيندو ته جنهن ملڪ ڏانهن وڃي پيو، ان ملڪ جو ڀاڙو ڪرايو ڪونهي، کيسو خالي آهي، ٺلهن هٿن پيو وڃي، ڪا شيء ڪونهي. اڳيان ڪهڙو جواب ڏيندا؟ منهنجا دوستو! مرڻ کان اڳي موت جي تياري ڪرڻ اها عقلمندي آ. رسول سان محبت ۽ عشق رکڻ اها مسلمان جي نشاني آ. رسول سان محبت ٿي پوندي ته پوء رسول جي حڪم تي عمل ڪرڻ آسان ٿي پوندو ۽ رسول سان. محبت ٿيڻ کپي، ڇو ته انسان جي فطرت آهي، انسان ويچارو انسان جي عادت آهي، انسان کي سهڻي شيء وڻندي آهي، توهان کي مون کي سڀن کي سهڻي شيء وڻندي آهي. چانهه ته ٻه کڻيا. معني چانهه سٺي هجي ها. ها ڪپڙو ڏيکار يار دڪان وارا عيد پئي اچي پر ڪپڙو ابرو سبرو نه هجي ڪپڙو ڀلو ڏيکارجي ڪپڙو ڀلو چانهه سٺي ٽوپي به سٺي هجي بوٽ سينڊل سهڻو هجي گهر ۽ بنگلو به سهڻو هجي. گاڏي به سهڻي هجي، هر شيء سهڻي کپي. ٻيو ته ٺهيو پر جنهن گلاس ۾ پاڻي ٿو پيئي سو چئي ٿو واٽر سيٽ سهڻو هجي. وري جنهن پاٽ ۾ ڀت ٿو کائي چئي ٿو ڊنر سيٽ سهڻو هجي. وري جنهن ڪوپ مگي ۾ چانهه ٿو پيئي چوي ٿو ٽي سيٽ سهڻو هجي. Tea set, water set, dinner set, sofa set, room set, سڀ سيٽ هجن، سڀ سهڻا هجن، ڪپڙا سهڻا هجن، سلائي سهڻي هجي، هر شيء سهڻي هجي، مال به سهڻو هجي، پکي به سهڻو وڻندو، بسترو به سهڻو وڻندو، پلنگ به سهڻو وڻندو، الماري به سهڻي وڻندي، اها انسان جي فطرت آهي ته هن کي حسين شيء وڻندي آهي. 150 مايون لائين ڪري بيٺيون آهن ڊوائيس تي پئسا پيون ڪڍائين. 500 ڄڻا هتي بيٺا آهن روڊ تي تاڻيو. اهو ڇا آهي؟ مرو ٿا نه سهڻي شيء تي. اڙي موبائل جي اسڪرين تي به سهڻا فوٽو رکندا آهيو نه. سهڻين ماين جا فوٽو. اهي توهان سان ڪچهري ٿيون ڪن، ڳالهائين ٿيون، دعا سلام ڪنديون نه، سهڻيون تڏهن وڻن ٿيون، تڏهن اسڪرين تي رکيون. معنيٰ تون حسن جو عاشق آهين، توکي سهڻي شيء وڻي ٿي، تون پيار ان سان ڪندين جيڪو سهڻو هجي ته پوء. مولوي عيسيٰ آڌي رات جو الله جي ذات جو قسم کڻي ٿو چوان ته خدا جي خدائي ۾ جنت جي حورن وٽ اوترو حسن ڪونهي جيترو حسن تنهنجي منهنجي سردار الله جي محبوب نبي محمد پاڪ جي ذات وٽ آ. رسول حسين آ. رسول حسين آ. حسينن جو به بادشاهه آهي. ته پوء محبت جو حقدار آ. جي محبت جڙي پئي ته پوء جي صحابه ٻچا قربان ڪيا تيئن اسين سڀ ڪجهه قربان ڪنداسين پر رسول جي ذات مان هٿ ڪونه ڪڍنداسين. اهو تڏهن ٿي سگهي ٿو جڏهن رسول جي ذات سان عشق ۽ محبت جڙي پوي. رسول الله صلي الله عليه وسلم فوج وٺيو وڃن پيا جهاد تي. صحابي گڏن. گهر مان هڪڙي مائي نڪتي. مولوي خان کي گهرايو، ٻيو ڪير آهي؟ ها ته ان کي گهرايو، آئون ٿڪي پيو آهيان. وڃي وٺي اچوس. رسول الله صلي الله عليه وسلم جهاد تي پيا وڃن، فوج گڏ آهي. گهر مان سڏ ٿيو، مائي پئي اچي. يا رسول الله! يا رسول الله صبر ڪريو، مائي جي هٿن تي ننڍڙو ٻار آ. سائين فوج تي وڃو پيا ڪافرن سان جنگ لڙڻ، هي منهنجو ٻچو کنيو وڃو. الله جي رسول فرمايو مائي هي ڀلا ڪهڙو جهاد ڪندو، هي ته ٻين کي کوتي ڪندو. تڏهن ان ماء جو جواب چيس مون کي خبر آهي ته هي ڪونه وڙهندو، معصوم آ. پر توهان جا جيڪي مجاهد فوجي وڙهندا ڪافرن سان، انهن مان ڪنهن کي ڏجا ته ڍال ڪري استعمال ڪري، جڏهن ڪافرن جو تلوار اچي ته منهنجو ٻچو آڏو ڏي، تلوار دشمن جي منهنجي ٻچي کي لڳي، دشمن تير هڻي، منهنجو ٻچو اڳيان ڏي ته دشمن جو تير منهنجي ٻچي کي لڳي، منهنجو معصوم ٻچو دشمن جي تيرن ۽ تلوارن جي ڪري جڏهن شهيد ٿيندو تڏهن قيامت جي ڏينهن الله سائين سڏ ڪندو ته معصوم شهيد جي ماء ڪٿي آ؟ آئون شهيد جي ماء ٿي اٿنديس. اهو جذبو هو رسول جي ذات سان معصوم ٻچن کي به قربان ڪرڻ لاء تيار هئا. اها تڏهن اڄ ته ميان اسان کي ڪا شيء نٿي وڻي، ايمانداري ڳالهه آ، ڪا شيء نٿي وڻي اسان کي. ۽ وڃون الائي ڪيڏانهن پيا، ڇا پئي هيء قوم ڪري. هي مولوي ويٺو آ، هن جي ڏاڙهي اڇي ٿي آ. اڇا وڻن ٿا؟ ها توهان سڀ ويٺا آهيو، اڇا وڻن ٿا؟ دنيا ۾ حضرت ابراهيم عليه السلام کان اڳ ۾ جيڪي به نبي آيا، امتون آيون، انهن ۾ اڇن وارن جو رواج ڪونه هو. سڀ کان پهرين پهرين حضرت ابراهيم عليه السلام اهو نبي آهي جنهن جي ڏاڙهي ۾ اڇو وار آيو، هڪڙو. هڪڙو اڇو وار پيدا ٿيو ته هڪڙي نئين شيء حضرت ابراهيم ڏٺي ته ان وار ۾ جهلي الله سائين کي عرض ڪئي، الله سائين هي ڇا آهي؟ تڏهن الله سائين فرمايو ابراهيم اها تنهنجي عزت آهي. اتي جو اتي حضرت ابراهيم عليه السلام دعا گهري هٿ کڻي، چي رب سڄي ڏاڙهي اڇي ڪر ته منهنجي عزت وڌي. ها اسان کي اڇا نٿا وڻن. رسول الله صلي الله فرمايو ٻانهو گنهگار هوندو آهي، گناهن جي ڪري سزا جو حقدار هوندو آهي، پر ان جي ڏاڙهي اڇي، مٿو اڇو، مڇون اڇيون، جڏهن قبر ۾ ڍڪي ملائڪ روانا ٿيندا، ماڻهو روانا ٿيندا، ملائڪ ايندا، هاڻي هي پوڙهو اڇي ڏاڙهي وارو اڇو ويٺو آهي، سمجهو، الله تبارڪ و تعاليٰ ملائڪن کي آرڊر ڪندو، پوڙهو آهي، ڪمزور آهي، محمد پاڪ جو امتي آهي، مون رب کي اڇن واري کان حيا آهي، ڇڏي ڍاريوس، ججهو تنگ نه ڪريوس. اڇن واري کان رب کي حيا ٿي ٿئي، 80 عيوض صبح ساڻ. مڇون ڪاريون ٿيون، مڇون اڇيون ٿيون، 50 روپين جو ڪلر وٺي آياسين، تيسين ڏاڙهي اڇي ٿي وئي، وري 200 جو ڪلر ورتوسين، تيسين مٿو اڇو ٿي رهيو. هاڻي ڏاڙهي به اڇي، مٿو به اڇو، مڇون به اڇيون، بغلن جا وار اڇا، ڇاتين جا وار اڇا. هاڻي صبح مان سوير ئي بالٽي ڏامر جي پسايو تيار ڪيو، وڏو ڪتي جي پڇ جيڏو برش کڻيو ويٺو آ. آئون اڃا ننڍو آهيان، آئون اڃا ننڍو آهيان. تون ڏاڏو ۽ نانو اچي ٿيو ئي اڃا ننڍو آهين. خدا جو خوف ڪريو، خدا جو خوف ڪريو. اڇا توهان جي عزت آ، اڇا توهان کي قبر ۾ ڪم ايندا. رسول جي هر حڪم تي جڏهن عمل ڪنداسين نه ته پوء دنيا ۽ آخرت ۾ اسان کي عزت ملندي. نبي جي سنت آهي شادي ڪرڻ. رسول 11 شاديون ڪيون. ائين ڪيون جي پاڻ ٿا ڪريون. پاڻ شادي ائين ڪندا آهيون جي واڻيا ڪندا آهن. واڻيا به ائين ڪندا آهن، ڪولهي به ائين ڪندا آهن، اسين به ائين ڪندا آهيون. واڻيا به هال بڪ ڪرائين، اسين به هال بڪ ڪرايون. اتي به زالين مڙس گڏ آهن، مايون مرد سڀ گڏ، اسان وٽ به ائين مايون مرد سڀ گڏ. هتي به جلوس آهي، اسان وٽ به جلوس آهي، هتي به دول آهي، اسان وٽ به دول آهي، هتي به ڊيڪ آهن، اسان وٽ به ڊيڪ آهن، هتي به مايون بي پرده آهي، اسان وٽ به مايون بي پرده، هتي به ڊانس آهي، اسان وٽ به ڊانس آهي. هتي به ڇورا نچڻ وارا، هتي به ڇورا نچڻ وارا، هتي به مايون نچڻ واريون، اسان وٽ به مايون نچڻ واريون. جلوس وڃي پيو، شادي ٿئي پئي. فرق ڪهڙو آهي مسلمان جي شادي ۾ ۽ غير مسلم جي شادي ۾؟ ائين انگريز ڪندا آهن، ائين واڻيا ڪندا آهن. اها شادي ائين مسلمانن جي شادي اها ڪانهي ڪا. مديني جي اندر هڪڙو صحابي نماز پڙهي نڪتو ته ان جي ڪپڙن تي داغ هئا، نشان هئا. الله جي رسول فرمايو، اهي نشان ڇا جا آهن؟ چيس مون شادي ڪئي آهي. شادي مديني ۾ ٿي، رسول جي حال حياتي ۾ ٿي، رسول کي دعوت ڪانهي. رسول پڇيو ته ڇا آهي؟ چيس مون شادي ڪئي آهي. شادي صفا سولو ڪم آهي، جنهن ۾ ڪو خرچ ڪونهي، ڪپڙا هجن ته ٺيڪ آهي نه ته اهي ڌوئاري وٺ. چار ڳوٺ جا ماڻهو مسيتون آهن، ملهه اٿي بيٺو آهي، ابا تو ڏني، ادا مون ڏني، ابا تو قبول ڪئي، ادا مون قبول ڪئي، ابا کارڪو ورهايو، مهر گهڻي ٿو ڏي؟ چي 15,000، ابا لا اله الا الله، ڇڙا کارڪو ورهايو، جي نه هجن ته ٺهيو دعا گهرو هلو. ڪنوار کي روانو ڪريو چيو هل گهوٽ جي گهر. صفا سولو ڪم، تنهن کي اهڙو اسان کڻي منجهايو آهي جو رڳو هيء ڪتي کڻان، پوء خدا ڪندو ته ٻاهر لاهيندس، ساري ويون ٻڏي، ڀاڻ ڳچي ۾ پئجي ويو، اکيون ايڏيون، هاڻ وري ٽماٽا پوکيا اٿم، اهي رڳو کڻان ته پوء شادي ڪندس، ٻاهر لاهيندس، ٽماٽا تيار ٿيا ته 10 رپئي جا 10 ڪلو. ايڏيون اکيون ڪيون. هي ٽماٽا کڻان، هي ڪماند کڻان، هيء ڪتي کڻان، اهي سنوايون ڏئي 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 ڇوريون 50 سالن کان ٽپي ويون جي مٿا اڇا ٿي ويا، اولاد ڄڻڻ کان کري ويون، اسين اڃا پيا سنوايون ڏيون، اڃا پيا اسين ڏاج گڏ ڪريون، رسول جي ڪيڏانهن رهي رسول جي سنت، ڪيڏانهن اسان جو منهن مواڙ آهي، اسان هر ڳالهه ۾ وڏو گند ڪيو آهي منهنجا دوست، وڏو گند ڪيو آهي اسان. نچڻ وارا ڇورا. رسا ٻڌيو نچن پيا. اي گهوٽ جا مائٽ ئي ڪونهي. اي ڪرائي تي نچندا آهن. ايمانداري. هي قوم الله تعالي سڀني مسلمانن کي رسول الله صلي الله عليه وسلم سان محبت نصيب فرمائي ۽ رسول جي سنت تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سائين مولانا خان محمد پٺاڻ صاحب اچن پيا انهن جو واعظ ٿيندو. حضرت عيسيٰ عليه السلام الله جو نبي هو جو اچي قبرستان کان مٽيو ته هڪڙي قبر واري کي عذاب پئي ٿيو. حضرت عيسيٰ عليه السلام ماٺڙي ڪري هليو ويو. ڪجهه سالن کان پوء حضرت عيسيٰ عليه السلام جڏهن اتان مٽيو اچي تڏهن ان قبر تي الله جي رحمت پئي وسي. تڏهن عيسيٰ عليه السلام حيران ٿي ويو ڪي اڳي مٽيو هوس ته عذاب پئي ٿيو، اڄ مٽيان پيو ته هن قبر تي وري خدا جي رحمت پئي وسي. تڏهن الله سائين کي عرض ڪيائين رب سائين هي ڇا ماجرا آهي، اڳي آيو هوس ته عذاب پئي ٿيو، هاڻي رحمت پئي وسي. الله سائين جواب ڏنو ته هن جڏهن وفات ڪئي تڏهن هن جي مائي اميد سان هئي، هي مري ويو، پويان هن جي مائيء پٽ ڄائو، سانڍي ساري وڏو ڪئي، ان پٽ کي وٺي وئي مڪتب ۾، ملان کي چيائين ته هن کي تون الله جو ڪتاب پڙهاء. مولوي صاحب ويهاري ان ٻچي معصوم کي چيو ته پٽ پڙهه بسم الله الرحمٰن الرحيم ان معصوم ٻچي جڏهن زبان مان بسم الله الرحمٰن الرحيم جو آواز ڪڍيو تڏهن الله سائين حڪم ڪيو ملائڪن کي ته جنهن جو ٻچو بسم الله ويٺو پڙهي ان جي پيء کي آئون عذاب ڪريان مون کي رب کي شرم ٿو اچي. وڃو ان قبر تان عذاب ختم ڪري ان تي رحمت جو مينهن وسايو. هڪڙي ٻچي بسم الله شروع ڪئي آ، پيء جي قبر تان خدا عذاب ختم ڪري ڇڏيو آ. الله جو واسطو اٿو ٻچن کي قرآن پڙهايو، جيڪڏهن توهان نه پڙهي سگهيا ته اهي ٻچا توهان جي قبر جو ڪم ڏيندا، اهي ٻچا توهان کي ميدان محشر ۾ ڪم ڏيندا. پنهنجي اولاد کي الله جي قرآن جي تعليم ڏياريو، انشاء الله گهر ۾ به برڪت ايندي، عمر ۾ به برڪت ايندي. روزي ۾ به برڪت ايندي زندگي رهي ملاقات باقي واخر دعوانا والحمد لله رب.